چھوڑ پیسے، چھوڑ پیسے، چھوڑ۔ یار مہربانی کر یار، معذور بندہ میں تے ترس کر یار۔ چھوڑ پیسے، چھوڑ۔ اتھے میں توں برا کوئی نہ ہوسی۔ او بھائی، میݙے پیسے کھس کے ملا ویندے۔ کوئی تاں مدد کرو، میں معذور دی، کوئی تاں نپو یار، میݙی مدد کرو۔ کیا تھئے بھائی جان، کیا تھئے؟ او یار، پیسے میݙے کھس کے مل ڳئی ہے یار۔ بھائی جان، میݙے پیسے کھس کے مل ڳئی ہے، معذور بندہ، صرف ایہے پیسے ہن، راشن گھنݨا ہئی، کھس کے مل ڳئی ہے۔ او بے غیرت بندہ، ہک معذور بندے تے لحاظ نہیں سی کیتا۔ اللہ پچھسی تیرے کول۔ میں سودے گھنݨ ویندا پیاں، ایہے 4000 روپیہ ہئی، ہݨ میں کیݙوں پیسے گھناں؟ اچھا بھائی جان، پریشان نہ تھی، آ ڄل میں تینوں راشن گھنا ݙیواں، آ ڄل۔ نہیں، میں تے ایݙا احسان نہ کرو۔ بھائی رکو، رکو ہک منٹ، تہاݙی میں اچھا تھوڑی بہت مدد کر چھوڑاں، راشن نو گھن ݙیتا۔ اے 5000 روپیہ ہی نے، راشن گھنائے چا۔ جناب، تہاݙی بڑی بڑی مہربانی۔ تہاں جیہے لوکاں دا سانوں آسرا، نہیں تے اے جیہے سانوں لوک کتھے جیوݨ ݙیندے ہن۔ تہاݙی بڑی مہربانی جناب۔ بیچارہ معذور، اس نوں وی نہیں چھوڑا۔ شکر ہے میں ݙیہدا کھڑوتا ہم، نہیں تے اس بیچارے دا کیا بݨیا۔ ہاں بھائی، کتنے پیسے تیرے ہتھ لڳے؟ بھائی جان، میݙی جان چھوڑ ہی ݙے، ہݨ میݙے پچھوں کیوں پئے ڳئے؟ ہاں، ہݨ بس ہی کر چا ڈرامے دی۔ ہتھ لڳن پورے 5000، بندہ بڑا کم دا ہئی۔ ایہے تاں مزے امیر بندہ نال لٹݨ دے۔ امیر بندے جلدی ڳل تے یقین کر ویندے۔ اسے یقین تے تاں سارا کاروبار چلدا پیا ہے۔ بھائی، ہک ڳل دا دھیان رکھݨا ہے، پیدل تے بائیک آلیاں نوں 2000 توں اُتے دی کہاݨی نہیں سݨاوݨی۔ ڳل تاں تیری ٹھیک ہے، پر اتنے ݙے رہے ہیں ساݙے واسطے ہک گھن۔ اللہ جو ہݨ ونڄ کے اڳلا شکار ڳولیندے ہیں۔ او ٻیا شکار ودا ہے۔ ٻہہ اندر پا، ٻہہ اندر پا۔ نہیں، نہیں، اس نوں 1000 روپے دی کہاݨی لاوݨی، ہاں۔ ڄل، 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 ڄل۔ آ ڳیا، آ ڳیا، آ ڳیا۔ بھائی جان، میرے پیسے چھوڑ دے، چھوڑ۔ بھائی جان، مجھ پہ ترس کھائیں، بھائی جان، بھائی جان، میں برباد تھی ڳیا، میرے پیسے کھس کے مل ڳئے۔ بھائی جان، خیر ہے، خیر ہے، کس چھکی مل ڳئے تہاݙے؟ بھائی جان، پیسے میرے کھس کے مل ڳئے۔ معذور بندہ دا احساس نہیں کریندے، پیسے ہی ہن جیڑھے کھس کے مل ڳئے۔ استغفر اللہ، اللہ پچھسی اے جیہے ظالم لوکاں کولوں۔ بھائی جان، اللہ تاں پچھسی انہاں لوکاں کولوں، ہݨ میݙے ٻچے بکھے ہن، ایہے صرف 2000 روپیہ ہئی۔ سودے گھنݨ ویندا پیاں، ترائے ݙینہاں توں ٻچے بکھے ہن۔ اچھا، توں رو نہیں، میں نال ڄل، میں تینوں راشن گھنا رہنا۔ آپ تہاݙی بڑی مہربانی، مینوں اپݨے حال تے چھوڑ ݙیو۔ رکو بھائی، اے میرے طرفوں اے پیسے رکھ گھنو، تے دھیان نال ونڄائے ہݨ۔ بھائی جان، تہاݙا بڑا بڑا شکریہ، نہیں تے اے جیہے ظالم لوک سانوں جیوݨ ہی نہ ݙیون ہا۔ ہݨ میں دھیان نال ویساں۔ اڄ دی ݙیہاڑی ہے 8000، 4000 تیݙا، 4000 میݙا۔ یقین کر، جݙݨ دا اے کم شروع کیتا، جیب خالی ہی نہیں تھیندی۔ ہاں بھائی، جݙݨ دا اے کم شروع کیتا، میرا ٻچہ ہی ہݨ میں تے خوش ہے۔ جیڑھے کھاݨے دی فرمائش کریندے، اوہو آݨ ݙینا۔ تے میرے گھر والے میں توں خوش ہن، جݙݨ دا پیسہ ہے، میری عزت کریندے۔ انہاں نوں اے تاں نہیں پتہ اساں پیسہ کیڑھے طریقے نال کماندے ہیں۔ کنجے محنت نال کمیندے ہیں، انجے پیسے آ ویندن۔ چلو، اڄ دا کوٹا پورا تھیا، کل دوپہر ہݨ ملسوں، ٹھیک ہے؟ ڈاکٹر صاحب، میرے بیٹے نوں کیا تھی ڳیا؟ اوئے توں؟ کوئی تاں نپو یار، میری مدد کرو۔ اے بھائی جان، کیا تھئے؟ بھائی جان، میرے پیسے کھس کے مل ڳئے، معذور بندہ، صرف ایہے پیسے ہن، راشن گھنݨا ہئی، کھس کے مل ڳئے۔ اے توں تاں معذور ہیں، ݙو ݙینہہ پہلے میں تیری مدد کیتی ہے، توں تاں صحیح سلامت ہیں۔ ڈاکٹر صاحب، میں تہانوں پوری ڳل ݙسا ݙیساں، پہلے اس معصوم نوں بچا گھنو۔ اچھا ٹھیک ہے، چل آ گھنو۔ ڈاکٹر صاحب، میݙا ٻچہ کیویں ہے؟ ٻچہ تیݙا ٹھیک ہے، تے ہݨ سچ سچ ݙسا بھئی کیا حقیقت ہے؟ ڈاکٹر صاحب، او میں تے میݙا دوست لوکاں دے کوڑ منیندے رہے ہیں۔ لوک مینوں معذور سمجھ کے تے پیسے ݙے ویندے ہن، جس توں میݙا گزارا چلدا رہیا۔ تساں آپ ہی حرام کھاندے رہے ہو، اوندے نال نال تساں اپݨے ٻچے نوں حرام کھوایا ہے۔ تہانوں ذرا وی شرم نہیں آئی اے جی حرکت کریندے ہوئے؟ ڈاکٹر صاحب، میں توں ٻہوں وݙی غلطی تھئی ہے، لیکن اے تاں ݙسو میݙے ٻچے نوں تھیا کے ہے؟ ایہو حرام جیڑھا تیں کھوایا نا، اس دی وجہ توں اس دی طبیعت خراب تھئی ہے۔ اے موت دے منہ وچ واپس آیا ہے، تے توں اللہ دی طرفوں پکڑ سمجھ، تے ہݨ اللہ دے اڳوں توبہ کر۔ ڈاکٹر صاحب، ہݨ میں اپݨے ٻچے دی قسم کھا کے آہداں، ایں توں بعد حرام نہ کمیساں، حلال کمیساں، چاہے تھوڑا وی ہووے، اسے تے گزارا کریساں۔